أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هذا بيان للناس وهدى وموعظة للمتقين. رحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين. لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله. ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون اتخذوا چونکہ اگر اسے ہم آیت اس پیٹ وقف کرو نہیں کہیں اگر اس آیت اس پیٹ ہم وقف کرو نہیں کہیں پھر کس پیٹ یہ پڑھنی ہے یعملون اتخذوا
يعملون اتخذوا. اور اس وقف کرو کیونکہ یہ فعل ماضی اتن اتخذ يتخذ کی باب اندر یعنی افتعل يفتعل کی باب اندر. نعم اتخذوا ايمانهم اور مد کا سیدن مد منفصل اتخذوا مد منفصل ايمانهم اي صفة اللين اور هم ميم ساكن مطلب جيم گو اظهاری شفوی اور کس گناہ کے سیدن ہیں گناہ ان ناقصہ گناہ ان ناقصہ یعنی زمان کی لازم یعنی زمان لوگ گناہ ان ناقصہ جزمیم شو ساکن ایمانهم جنتا فصدو جن مشدد گناہ گناہ ان اکمل جنة إخفاء حقيقي اور ادن کچھ گناہ گیس گناہ الكاملة. نعم فصدوا عن سبيل الله اسم الجلالة مرقق باريك فلهم عذاب مهين فلهم هم طالب تے گناہ جدا اسکی نیرن اگرچہ اظہار شفیش ہو مگر تلتی اس من الازمنة الغنن انہیں گنہی کے زمان اندر جوریش اندر شایسی تخصیص بنن جس ایتن کیسے گنہ گنہ ان ناقصہ ات پر دوں بیان دکھو رو عذاب مہین ایتن کیسے گنہ تنمیم پتا ہو یرمنونک یمون مزا ایتن کیا کیسے گنہ ادغام مع الغنہ اور گنہ تکوز کیسے اکمل نہ مهين وقبل اسكان كورس اتن بيكوس كوش جواز اتن وقبل اشمام تي جواز كيز بيشس بيت اشمام تيز قسم بيشس دو بيشس بيت اور وقبل روم تي شي جواز كيز روم تيز قسم بيش دو بيش يا زير دو زير بيت. نعم اور اشمام سان پڑی عذاب مهين مهين نون کرتے ساکر مگر وٹو سیل کرتے بے شک ادھار اور اگر الروم کرو وقب الروم عذاب مہین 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 لقد پیش رس پڑے اس نے لن تغنی عنهم اموالهم ولا اولادهم من الله اسم الجلالة پور شيئا ادن کس وقب چیز کرن وقب بل ابدال تیجا دون زبرن پیٹ اذا اس وقب کرو چو اولادو اگزن تبدیل وقب بل ابدال اولائك لا یہ پور پڑھنے کے باریک باریک اولائك مات کس چی المتصل قوتا تانچ طول اکن توسط او فوائق التوسط یعنی سن حرکتا برابر یا پانچ سن حرکتا برابر. نعم اصحاب النار اس اباریک صاد پور اصحاب النار صاد یا چپور باقی سے جن باریک هم فيها خالدون يوم يبعثهم الله يبعثهم الله اسم الجلال وكلام بر جميعا فيحلفون جميعا فيحلفون له قلت سانجي إذن قسن سوي له نؤم له لبريك له وإذن قسن ماتشي له مدو سنة الصغرى. نعم كما يحلفون لكم ويحسبون أنهم على شيء أتنشو لين وقف كرا أدن ليكس لين كيس أدن
مدلين عارضي توريس كسيف نعم أدم شئ ستون توسط قصر جواز نعم ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان طبر فأنساهم ذكر الله وقف ولسكان سيدنا كور أمس جابوا ما دي سكون على سبحان أولئك حزب الشيطان ألا إن حزب الشيطان هم الخاسرون نعم وقبل كسو أنس كويسي وقبل إسكان بيكسو جواز سيدنا وقبل إسكان أدم كيف وقب إسكان يوم كيف سيدنا بيكسني نعم طيب ما نبذون إن شاء الله اتخذوا أيمانهم جنة رب دبني من منافقين يمازا بني بني قسم دال أيمانهم يعني قسم هاوي قد بني دال يعني مثلا يهودا سيديس وقت بيرتا وان فتس مسلمان خلاف صحيح بناوان فتس دبني توي كي ديسو كيناس الله تعالى صدري ايسي ايمان ولج لا إله إلا الله محمد الرسول الله صلى الله عليه وسلم ازاي كلو پڑ ایسا چھ ایمان ہوئے ایسا تختی دعوت اس گسن جیون تو ذکر اسلام قبول اور ہمس اللہ تعالی سن نبی صلی اللہ علیہ وسلم تو صحابہ لوگ کی کیا ہوا اپس قسم اور صاحب کیا کہہ رہے ہیں پر یعنی ہمس پن بچاؤ پن ڈال شیلٹر قسم اس بنا ہوا قسم ہوئے ہیں فصدوا عن سبیل اللہ اور ہمس اللہ تعالی سن جی بیت نشی دور تھا وہ لیکن سدی کہتا کہ اس یہود اندہ بن ناس کیا ہے ایشون ایسی ایمان انمت کیے تو تو ایشون ایمان انمت تو کیا ایلو ایمان یا تم اس باقی کا اس آسان تم اس ایسی منافق بنانے کی کوشش کہ کیا ایمان ہے کیا ایسے ہم سے کیا فائدہ شو ایشون کا تیت مسئلہ انہیں ایسی رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خلاف بڑکاون اور تم اس تم منافق بناون تم اس پہنی سب یہ ہے قوم تکاروئی کرن نعم فصدو عن سبیل اللہ بس رکو یہ مولوک اللہ تعالیٰ سنزی غتنش فلهم عذاب مهين اور یہ دیکھو در شو اہم دو العذاب ذلت والعذاب رسوئی والعذاب اس اللہ تعالی سن طرف یمن میل نمول چھ لن تغنی عنهم اموالهم ولا اولادهم من اللہ شیئا رب من ہرگز واحد میں نہیں من فائدہ کی ہیں یہ ہند مال ولا اولادهم نہیں اولاد شوڑی بچ من اللہ شیئا اللہ تعالیٰ سے دربار میں ذرہ برابر تھی کی یعنی رس اکونی ایک کی چیز کی فائدہ بات نہیں منتج کی کتنا ڈھیک ہے بات نہیں اور اولئک اصحاب النار یہ میں ہر چن ناروے اصحاب یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہم فیہا خالدون یہ ایتی ہمیشہ روجن خالد روجن مخلد روجن یوم یبعثهم اللہ جميعا یم دہز یمن اللہ تعالیٰ مبعوث کے رسائب نہیں دون انہیں مرن پت کرے بھئی کھڑا یعنی مشرق میدان اس کا چلن فیحلفون کما یحلفون لکم یہ مہاین تک آپ اس کا سن اتھے پڑھ پڑھ ہم تائشو مومنن تا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ اس کا سن ہاں یہ مہاین تک کن اس آپ اس کا سن تو جو جنت کیا چھو منعب کر یا رب نس اسی ایمان اللہ علیہ نس نبی صلی اللہ علیہ وسلم اسی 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 مجبور بیت آسن نماز پڑھ آپ اس کا سن ہاں کن اس اللہ جل و علا سی بس کا چھ چھپ چھ یعنی ڈراما باز چھ ڈراما پانی اللہ تعالی اس برکت اختیار کر سبحان اللہ الذی اور ویحسبون انہم علی شیء اور ان جو پنی جائے گمان کرن کہ یہ مجھے کوئی چیز اس پیٹھ مراد کیا گو مثلا دنیا اس میں رسیم نبی پاک صلی اللہ علیہ وسلم اپوز ونن سے زمانن صحابہ اپوز ونن پت کیا زمانے چلو دمائی سے کیا کرن دمائی سے کرن برائی قسم زہے شکر رب اس کو چاہتا ہوں چاہے ٹھیک پر بچے نے پریشن نہیں کی تم رہے واپسی اچھا یہ من جو باسن ہے یہ تہوی اللہ تعالیٰ قسم تو کہنا کیا تھوڑا وہ دون ساتھ میں لی ایسے ایمان اللہ علیہ سے یہ من جو باسن اللہ تعالیٰ سن
ذات انسان آہیو نعوذ باللہ کہ امی سے اس وقتی طور تار کرت نعوذ باللہ اور یہ پنی جائے گمان کریں گے اچھے کنی چیز اس پر مطلب اس کرنا ہو پنیس پانس کیا تھوڑا بہت ہی تھی سیزر گیسے الا انہم ہم الكاذبون پیشک یم چھت یم نہیں یم ابزیر چھے استحوذ علیہم الشیطان یعنی استحوذ معنی احاط رب دبن احاط کر یمن کئیم شیطان یم ویل پانس منزس کئیم شیطان فانساہم ذکر اللہ اور یم فانساہم مشد کرنک اللہ تعالیٰ سن ذکر کرن اللہ تعالیٰ سن یاد دہنی یعنی تیوت کر یمن شیطان گیرا یمن منافقن کہ یمن منافقن کو اللہ تعالیٰ سن مشد گسن اور قیامت کی دوہ تی آسی یمن تی زیانس در یعنی تک تلاگی نم شیطان نل کریں سبحان اللہ اولائک حزب الشیطان یمن حضر چی شیطان سن لشکر شیطان سن جماعت الا خبردار ان حزب الشیطان هم الخاسرون یہ مزا شیطان سن لشکر آسے شیطان سن جماعت آسے تم چھ خسار تلن والا اللہ تعالیٰ بچین ایسی نفاق کنشی کفر نشی شرک کنشی پہلے وقت کرو تو تم بدبوزو بإذن اللہ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله فلهم عذاب مهين لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا أولئك أصحاب النار هم فيها خالدون أولئك أصحاب يوم يبعثهم الله جميعا فيحلفون له يوم يبعثهم الله جميعا فيحلفون له كما يحلفون لكم كما يحلفون لكم ويحسبون أن على شيء ألا إنهم هم الكاذبون ويحسبون أنهم على شيء ألا إنهم هم الكاذبون استحوذ عليهم الشيطان استحوذ عليهم الشيطان فأنساهم ذكر الله فأنساهم ذكر الله أولئك حزب الشيطان أولئك حزب الشيطان ألا حزب الشيطان هم الخاسرون ألا إن حزب الشيطان هم الخاسرون هذا وصلى الله على النبي الكريم وعلى آله وصحبه أجمعين.